متابعين ومتابعات راديو، مرحبا بكم اليوم في عدد جديد لمرناش ساكتين، الحصة اللي قررنا نطلقوها باش تتصلوا بنا وتعطيو لنا آراءكم وتحكيو لنا على يومياتكم في بما يتعلق بالمواضيع اللي نطرحوها اللي دائما عندها علاقة بأزمة كوفيد 19 اللي تعيشها الجزائر، الجزائريين أو البشرية جمعا. قبل ما نبدأ بموضوع اليوم، زميلتي شارلوت عمروش كالعادة جات تعطينا موجز الأنباء. صباح الخير شارلوت. صباح الخير أميرة. صباح الخير على كل المتابعين تتابعون الورقة الإخبارية لصباحة اليوم. البداية وكالعادة، في قطاع الصحة ارتفع عدد المصابين بفيروس كورونا في الجزائر إلى 2070 حالة مؤكدة عبر 47 ولاية، وهذا حسب الحصيلة المعلن عنها أمس الثلاثاء من قبل اللجنة العلمية المكلفة برصد وضعية الوباء، التي أعلنت عن إحصاء 87 إصابة جديدة و13 حالة وفاة جديدة، ليرتفع عدد الوفيات إلى 691 وفاة. كشف رئيس النقابة الوطنية لممارسي الصحة العمومية الدكتور إلياس مرابط أن سلك الأطباء فقد 8 من ممارسي الصحة في الجزائر خلال الأيام الأخيرة، وهذا بسبب التقاطهم لفيروس كورونا كوفيد 19 أثناء أدائهم للمهنة. كشفت شركة اتصالات الجزائر صباح اليوم في بيان لها أنها ستقوم بتوفير خدمة الانترنت مجانا وبتدفق عالي بسعة 100 ميجابيت للطاقم الطبي والمرضى بمستشفى فرانس فانون وبوفاريك بولاية البليدة. أكد جمال شردود مدير الاتصال بالشركة الوطنية لتسويق وتوزيع المواد البترولية نفطال، أكد أمس أن استهلاك المواد البترولية لا سيما الوقود سجل انخفاضا كبيرا منذ بداية الحجر الصحي بنسبة تقارب 50% من رقم أعمال الشركة. كما أوضح جمال شردود أن هذا التراجع في الاستهلاك سجل منذ بداية الحجر الصحي منتصف شهر مارس الفارط. في أخبار الثقافة، فاز الكاتب والروائي الجزائري عبد الوهاب عيساوي بجائزة البوكر العالمية للرواية العربية في دورتها 13، وهذا بعد مشاركته برواية الديوان الإسبرطي الصادرة عن دار ميم للنشر في الجزائر. عبد الوهاب عيساوي هو روائي جزائري من مواليد 1985 بالجلفة، وخريج جامعة الجلفة في تخصص الهندسة في الإلكترونيك. بهذا أختم معكم الورقة الإخبارية صباحة اليوم، إلى اللقاء. مرناش ساكتين عودة مجددا، 021 28 74 45. اليوم عندنا موضوع نطرقوا ليه لفئة كما قال الفئات اللي هما العمال ذات الدخل اليومي. احنا عودة نقولوا لعدد اليوم جنجل ونقولوا حمزه. تفكرت بلي انا هنا. مساء الخير. صباح الخير. كنت في وقت الحصه نبداو بشهرزاد، كي تفريمها مع شهرزاد نروحوا ليك. صباح الخير عليك وصباح الخير على كاع المتتبعين تاعنا. الإجراءات الاستثنائية اللي قررت منذ بداية تفشي فيروس الكورونا في الجزائر واللي أجبرت العديد من الجزائريين أنهم يبقاو في البيت، خلتنا نفكروا في العمال أصحاب الدخل اليومي، دونك لي جورنالي اللي يخدموا يوم بيوم، اللي لقاو روحهم مجبرين أنهم يبقاو في البيت، ويعني لقاو روحهم في الضيق. هذه الفئة الهشة هي تعتبر تاني من الأكثر تضررا من هذا الحجر الصحي، اللي يخدموا بالمقاهي، السباغين، اللي يخدموا عمال البناء، حرائس الحظائر، دونك لي باركينغور، منها الفوضويه والغير وقابض الحفلات، لي غوسوفور، المختصين بالحفر، الى غير وغيرها من المهن اللي تعتبر تاني يعني اللي يخدموا فيها هما فئات هشه ولقاو روحهم في الضيق في هاد الفتره الصعيبة. عندنا اتصال.
اه عندنا اتصال مسجل البارح اللي هو طبيب اللي اتصل بنا البارح في الحصي لانه ما قدرش يكمل الاتصال تاعو بسبب يعني كانت كان في العمل كان توافد كبير اللي كان عنده بزاف المرضى دونك ما قدرش يكمل معنا الاتصال الا انه اتصل بنا في وقت لاحق وقدرنا نسجلوا الاتصال تاعو يعني حكى لنا على الظروف اللي يخدم فيها وحكى لنا كذلك على المنطقه اللي راهو فيها لمنطقه بوغاره في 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 بليده اللي يعني راهو يشهد انه راهي عندها دخله وحده ويعني باش يلحقوا لها يعني الناس اللي يعملوا بها او السكان يعني صعيب شيء. حكى لنا كذلك على بعض الحالات لكورونا اللي جاوا عنده واللي انه استلزمت انهم يروحوا للمستشفى ويعطينا يعني كان شيء يعني غاسورون لانه الناس اللي بعتهم هما المستشفى يعني براو من الكورونا. خلونا نسمعوا الاتصال Pour son quarantaine, bon, j'ai dit oui, comme ça qu'on était, toute la ville d'Ida est en quarantaine, mais particulièrement la Bougara, parce qu'il y a eu quand même, ça commence à se développer de plus en plus. Donc, on a donc toutes les issues pratiquement pour rentrer et sortir de Bougara sont bloquées par des dallons de béton. Et donc il n'y a qu'une seule pratiquement entrée pour Bougara et franchement c'est dur de passer mais ils sont obligés de faire comme ça parce que la population ici ne suit pas du tout le confinement. Hein. Les gens sont inconscients, les marchés sont pleins, les rues sont pleines et voilà. Et on ne peut pas les contenir. Ah oui non, là c'était ce qu'il fallait hein, parce que c'était un peu trop, hein. il fallait en arriver là. Voilà, et tu sais, comme cette population a vécu un peu la décennie noire, je ne sais pas si c'est un petit peu les séquelles post-traumatiques qui sont là, qui ressurgissent, parce que quand je prends la population de la génération de plus de 40 ans, réagit très bien par rapport au confinement et tout, ils le suivent, etc. Mais les jeunes qui n'ont pas vécu le terrorisme, qui ne savent pas ce que c'est que la peur, sont complètement inconscients. Voilà. Donc, mais je crois que c'est un petit peu propre pour les régions, pour ce qu'on appelait le triangle de la mort à l'époque. Hein. C'est bon, l'Arbaa, Sidi Moussa, Meftah, Bougara, Bouina, tout ça, c'est Bida, bien sûr, c'était dans les années 90, surtout en 94, 95, 96, 17, c'était là où il y avait le summum quand même de la violence et la terreur, elle était exposée au grand jour, quand tu vois des cadavres exposés sur les places publiques, etc. Donc, ça a traumatisé les gens qui ont maintenant 30 ans, 35 ans, disons, plus 32 ans, qu'on se souvienne. C'est vrai qu'il y a eu un comportement, bon, le comportement a changé, bien sûr. D'abord, j'ai laissé toute la population à mon numéro de téléphone parce que j'ai une page Facebook qui s'appelle Bebagoun où je laisse mon numéro de téléphone où je leur délivre aussi quelques conseils. Donc, les gens, ils m'appellent avant de venir au cabinet. Des fois, je leur demande, souvent, je leur dis de ne pas venir, je leur fais des ordonnances par SMS. Et voilà, quand il y a des cas graves, ça existe parce qu'il n'y a pas que le corona. Par exemple, en deux jours, j'ai envoyé, deux jours consécutifs, j'ai envoyé deux patients qui faisaient, un faisait une insuffisance cardiaque, l'autre faisait un infarctus. Mais ça existe aussi. Donc voilà, je les ai envoyés à l'hôpital Parnay parce qu'ici, un petit peu, nous sommes un peu saturés. Et voilà, mais sinon, il y a d'autres pathologies. Il y a des bébés qui sont malades, qui souffrent d'autres choses. Mais c'est vrai qu'on ne voit plus les gens venir pour des petites, pour ce que j'appelle les petits bobos à l'époque. Voilà, des petites arthroses et tout ça. D'abord, je leur dis, pas d'anti inflammatoire, rien, donc ils ne viennent pas pour ça. Oui, j'en ai envoyé quand même au cabinet plusieurs, hein. J'en ai envoyé, bien sûr. Il y en a que je traite parce que je ne peux pas les envoyer à l'hôpital. Parce qu'on en voit que les cas vraiment dépistés sur le scanner thoracique. Donc, heureusement qu'il y a un radiologue, l'Arba, qui travaille, qui fait les scanners, qui me dit si c'est des gens nécessiteux, tu me dis, je leur fais ça gratuitement. Donc, il y a des gens qui sont solidaires.
Donc, on découvre comme ça des lésions pulmonaires, on les adresse là, à l'hôpital de Mestaf et là, ils sont pris en charge, ils sont traités. Et pour le moment, tous les cas que j'ai adressés, j'ai eu de bons échos. Le traitement donne de très, très bons résultats. Oui, ça donne vraiment de très bons résultats. Apparemment, tout ce que j'ai envoyé, je n'ai pas eu de notion de décès. Ce matin, il y a le fils d'une dame que j'ai envoyé il y a à peu près une quinzaine de jours à l'hôpital de Boussaïk. Et là, donc, son fils m'a appelé hier soir, plutôt que pas ce matin, il m'a appelé pour me dire que la maman était sortie et qu'elle va bien et qu'elle me remercie, etc. Donc voilà. Alors qu'elle, je pensais qu'elle n'allait pas s'en sortir parce qu'elle avait des problèmes déjà respiratoires. Donc, 63 ans. عودة للمرة الشاكتين، كان معنا طبيب عبد الله بن عجون من مدينة البليدة اللي تحدث على يوميته كطبيب في هذه الأزمة، وتحدث على بعض الحالات اللي جاتو إما بكوفيد 19 أو حالات أخرى، وكملها سور اون بون نوت وين تحدث على سيدة اللي مرضت بك، يعني كان عندها كوفيد 19 واللي يعني شفيت من المرض حتى لانها كانت مريضه كان عندها دي بروبليم ريسبيراتوار. كما العاده ناخذ نسي نحاولوا يعني في كل مره في مرانا ساكتين نخليو شخصيه يعني معروفه تشاركنا في كل عدد. اليوم عندنا عادله بن منرد الفنانه والممثله المعروفه. الو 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 راح لنا الاتصال، راح نحاولوا نتصلوا بها مره اخرى. نخليكم مع فاصل موسيقي، يلا. مع عادلة بن ديمراد. دالو وي صباح الخير. صباح الخير عادلة بن ديمراد، واش راكي؟ وي لاباس، سافا وانتوما؟ سافا الحمد لله الحمد لله. كيفاش راكي في الحجر الصحي؟ كونفيني؟ وي كونفيني دوبوي ديجا لو 15 مارس، فوالا تلمسان. فوالا وعلاش تلمسان؟ بون انا شو رستي على تلمسان باسكو اون ايتي اون تورناج هنا في تلمسان، دونك اون ا دو اريتي التورناج ايفاكوي ليكيب، دونك ليكيب اللي راحوا لالجي، مي اوسي سيتي لو مومون دي فيرمتور دي فرونتيير، دونك يفالي ايفاكوي دي جون ان تونيزي ان فرانس نوتامون. فوالا دونك انا جافي دي جو سوي برودكتريس دو فيلم، دونك جافي دي ريسبونسابيليتي افيك لي زوتوريتي لو رانجمون دو ماتيريال، دونك اون ايتي اوبليجي دو ريستي فوالا اتلمسان. اتلمسان اليوم حبينا دايوغ اليوم حبينا نهضروا على لي جورنالي كي سون امباكتي بار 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 سيت كريز. وانتوما تاني انتوما كعمال في الفن وفي السينما، التقنيين الممثلين وكاع الناس اللي عندهم علاقه بالسينما تاني تاثروا بهاد لا كريز، بهاد لو كونفينمون اللي لقاو روحهم دو جور او لوندومان يحبسوا لي تورناج، يحبسوا الخدمه، يحبسوا في هاد لا بيريود. واش رايك في هاد الموضوع؟ انت تاني عندك يعني تاثرتي بهذا الجانب؟ بون احنا باش نفهموا، احنا وني با دي جورناليست، باسكو احنا الدومين تاعنا كاين بزاف ناس ما يفهموش وما يعرفوش، دونك سي بتيت لوكازيون تفهمي الناس. فوالا بيسكو ما راناش ساكتين دونك راح نفهم. يلا ما تسكتيش. السيتياسيون اللي حنا الفنانين اي لي تكنيسيان اوسي رانا عايشينها دوبوي اون اني ديجا. ديجا من وقت الحراك، كي بدا الحراك و تو الموند ا دي وين راهم الفنانين، وين راهم لي زوفر. دونك il a fallu que les artistes fassent des choses. Quand les artistes faisaient des choses et que c'était payé ou payant, كانوا يقولوا لهم اه علاش تخلصوا علاش. دونك شغل لي جون ils ont un peu par irresponsabilité et par méconnaissance
beaucoup, ce domaine a beaucoup souffert déjà à l'âme de l'Irak. Quoi qu'on fasse, quand on est on n'est pas bien. Et si on fait des choses, on n'est pas bien non plus, parce que il faut aussi savoir que, vu que c'est un domaine qui n'est pas connu, on peut le réduire vulgairement à ch'tehwardeh. Donc, quand on travaille et que c'est payant, il ne faut pas être payé. Quand on travaille et que ce n'est pas payant, il ne faut pas, parce que ch'tehwardeh. Donc, on a beaucoup souffert toute l'année. Presque tous les domaines, le théâtre, la danse, la musique et surtout la musique, je pense. Il faut savoir que dans le cinéma, c'est encore plus compliqué parce que le cinéma, c'est beaucoup d'argent. C'est 5 années de montage financier pour un film. Et pendant 5 années, ça peut marcher ou ne pas marcher. Tu n'as pas pu faire un montage financier, donc tu as travaillé 5 ans pour rien. Quand on arrive à un montage financier, on monte un film. Un film, c'est jusqu'à 200 personnes, techniciens et interprètes, qui travaillent et qui sont salariés pendant plusieurs mois, plusieurs semaines. C'est aussi beaucoup de prestataires qui interviennent dans différents départements. Ça peut être des artisans, ça peut être dans le domaine de la restauration, dans le domaine de la location de matériel, ça peut être l'hôtellerie. Quand on arrive dans une équipe de tournage dans une ville, il y a une vraie dynamique économiquement dans une ville. Donc voilà, et c'est aussi un échange avec des coproducteurs internationaux. Donc c'est des coproducteurs de différents pays et c'est une responsabilité. Donc voilà, tout s'arrête à ce moment-là, au moment du coronavirus. Voilà. Ça, j'ai un peu expliqué une situation. C'est clair. Vous n'êtes pas des journaliers, mais vous faites partie aussi de la catégorie des gens qui sont impactés par cette crise, plus que d'autres, on va dire. Absolument. Plus que les salariés dans le secteur public, qui sont pour la plupart, leur salaire est assuré par l'État, où 50% du salaire est assuré, mais t'as cinéma, le Covid-19, déjà, ils ont des difficultés. Ce qu'on essaye de faire, il faut savoir aussi comment ça marche, les producteurs. J'en profite vraiment que je suis pour expliquer. Parce que on a souvent des gens qui nous disent les producteurs, parce que les producteurs, c'est à Bollywood ou la Hollywood. C'est-à-dire, ils ont beaucoup de salles de cinéma, ils ont une industrie du cinéma qui marche, donc à la billetterie, au fur et à mesure, ils gagnent de l'argent. En Algérie, on est comme le reste du monde entier. En dehors de Hollywood et Bollywood, on est un métier subventionné par l'État. C'est un peu comme l'agriculture, c'est un peu on est subventionné par différentes soit dans son pays, soit par les coproductions avec des coproducteurs avec qui on a des affinités artistiques ou des choix. Et donc, c'est un montage financier qui se fait entre un peu de sponsors et beaucoup d'institutionnels. كتحبسوا ماشي غير نتوما اللي تحبسوا كاين بزاف الناس راه متعلقين ثاني بكم اللي يحبسوا اي دونك سي كومبليكي وي ابسولومون مي دون الكاد لالجيري حنا اوني دو فيلم دو سينما وي مازال كيف الحال دو فيلم سي با بوكو باسكو يا دي باي وين كاين بزاف كاين اون سنتين دو فيلم كي سو سون اريتي حنا كنا زوج با On est deux films. Vous pouvez nous donner le titre ? Oui, il y avait notre film donc, qui est produit par moi-même, La Dernière Reine, où il y a le film qui a le producteur Belkacem Hedjadj. Belkacem Hedjadj. Qui était en fin de tournage. Là, on était en début de tournage. Donc, nous, c'est très simple. En fait, c'est notre ministère, c'est les institutions qui doivent, avec qui on doit réfléchir ensemble, c'est-à-dire là, les professionnels sur le terrain et les institutions. Qui s'occupe de ce domaine-là, on doit réfléchir. Par exemple, j'ai eu en contact la productrice Dra Bouchoucha, qui est une grande productrice tunisienne. Roma, les producteurs tunisiens et leur ministère de la Culture ont fait un travail, ils ont réfléchi, ils ont commencé à trouver des solutions pour les films qui se sont arrêtés, pour les techniciens, pour les artistes, interprètes. Pour pouvoir les dédommager, mais aussi pour pouvoir relancer les films qui se sont Exactement. C'était, d'ailleurs, c'était ma question. Est-ce que la reprise du tournage juste après cette période de confinement va en quelque part rattraper les dégâts ou la pallier à ce problème ou là, ça sera trop tard, Yannick déjà, on a perdu beaucoup d'argent.
Forcément, parce qu'un film, avant qu'il commence, il lui faut. Bon, là, ça faisait 9 mois de préparation, de tournage, puis c'est un film d'époque. Il passe au 16e siècle, Fort Baba Avodj. Donc, on avait 9 mois de préparation tous les jours. Et ensuite, on a ce qu'on appelle la semaine de prépa avec toute l'équipe technique, toute l'équipe artistique, parce qu'on ne peut pas arriver sur un tournage comme ça. Donc, ça dure presque 2 mois. Et donc, les 2 mois, si on reprend le tournage, les mitaoudou. Parce que là, on s'est arrêté les 2 premiers jours de tournage, il faut reprendre. Donc, Hadouk, ça veut dire que c'est des salaires, c'est des dépenses de régie chaque semaine. C'est une perte bon, irrattrapable. On peut compter 8 semaines. C'est une perte sèche qu'il faut refaire. Ensuite, il faut aussi trouver une solution pour que les artistes ou les techniciens qui se sont engagés pour 8 semaines de travail ou la 4 semaines, donc là, ils n'ont plus de travail. Donc, il faut penser à un chômage partiel, mais ça, c'est l'État. Parce que les producteurs n'ont pas cet argent-là, vu que l'argent provient de l'État. D'accord, يعطيك الصحة عادل من المرات اللي فهمتينا وشاركتينا لي بريوكوباسيون تاعك وكل الطاقم الفني لازم نخلي كلمة لناس واحد اخرين يتصلوا بينا يعطيك الصحة عادل من المرات فوالا بون كوراج كانت معنا الفنانة أو الممثلة عادلة بن دمراد اللي كانت حكت لنا يعني المشاكل اللي يقدروا يواجهوها كل تقنيين وكل عمال في مجال السينما والأودو فيزيوال السينما الدراما في بسبب هذه الأزمة أزمة كوفيد 19 خليكم مع فاصل موسيقي ونعاود نولو سابغات النجلات بحتة زينة البنات مجابة عالهوارية بحتة نورة نادي خمسة وأربعين أنا فرحانة لأنه عندنا اتصال من عند شخص يعني يعتبر من هذه الفئة هو عامل ذات دخل يومي شوفير دو تاكسي سائق سيارة أجرة يتصل بنا راح يحكي لنا ويعطينا تجربته في هذه الأزمة له. ألو صباح الخير واش راكم لاباس؟ صباح الخير واش لاباس ونتايا واش راك؟ الحمد لله. اولا قبل ما نتكلم من مثل سوليداريتي تاعي للراديو ان مغربي مرجول الى هم ضغوطات عليهم حنا راه كشعب مواطن راني ساند هذه الفئه وراني ساند فيكم ودي بون كوراج بون كوراج. شكرا يعطيك الصحه حسن شوفير الطاكسي راه معك. مساء الخير حسن يعطيك الصحه ديجا على هاد الرساله ويعطيك الصحه على الاتصال. حسن اليوم حبينا نهضروا على العمال ذات الدخل اليومي دونك كيما نتايا كيما اللي يخدموا في مجال البناء كيما لي باركينغور كيلكو بار كيما لي سبارين احكي لي كيفاش راك دير في هذه الازمه اسكو حبست الخدمه راك تخدم دو مانيير انفورميل؟ ما الخدمه حبست باسكو من هنا مو باسكو راك احنا كي المجتمع الجزائري كاع مي حنايا من وقتاش راك حابس حسن؟ انا كشوفور دو طاكسي راني سوفري ستافي نورمال باسكو لو كوتيديان تاعي انا كنت نخدم لو جور فيدير واش نخدم واش ناكل دوك راني قاعد هكذا راني نقرش في هذوك 4 دور اللي خبيتها دونك ما عنديش مدخول ما عندي حتى مدخول وسمعنا غير كيما باللي قال لك راح يمدكم 2000 دينار بار موا ما اشكو احنا تقيسنا واشكو ما تقيسنا شحال يعطيو لكم؟ مي رانا
مي رانا سوفريو رانا سوفريو. حسن شحال قلت لي يعطيو لكم؟ سمعت رئيس تبون قال لهم باللي لي المعني يعني لي كونسيرني تاع اللي ما راهمش يخدموا لي جورناليست يقولوا لهم 10000 دينار ابارامون راهي في البلديات راهي 10000 دينار جزائري 10000 وهي ثاني المنحه اللي يمدوها ثاني للعائلات المعوزه اللي ما عندهاش دخل كامل. مي تعرف احنا في الجزائر كيفاش راني ما على بالناش اسكو حنايا كسياسه صحاب سياسه الاجره صحاب اللي اسكو معنيون بهذه المنحه ولا لا؟ ايه صحاب لي بونوجي اللي يخدموا في القهاوي اللي يخدموا البنايين لي مانوفر اسكو تقيسهم اسكو ما تقيسهمش؟ دونك حنا والله العظيم غير رانا نقاسيو رانا نعانيو باسكو دوكا ما تجي تبوجي لازم لك ليسونس وليسونس لازم لك دراهم والدراهم هذوك اللي خبيتهم 4 دور لازم تاكل ولادك. دونك ما على بالناش وين رايحه اسكو تطول اسكو ما تطولش دونك رانا عايشين ابي بري كيما حنا كيما خوتنا الجزائريين كامل فوالا. عطيك صحة حسن. نتمنوا انك تقدر تجوز هذه الازمه يعني باقل خسائر ممكنة. وعندي يلا تفضل. ولا ما على باليش ولا يعني كاين فئه في هذا المجتمع اللي ما كاين ناس ما نساوهمش مي يطلعوا الراديو ام وديروا لنا حصه على الحمايه المدنيه. الحمايه اللي راهم ساكن راهم يوميين راهم يقاسيو وراهم برسك منسيين. انا على حسابي انا برسك منسيين باسكو هما اللي راهم في السيبله الاولانيه. دوك نعطيو لهم شويه نتكلموا عليهم ان شاء الله وديروا لهم ديروا لهم نهار وتكلموا عليهم ونشكروكم على هذا ان شاء الله. حسن راح نحاولوا نطرقوا لهذا الموضوع موضوع مال الحمايه المدنيه. يعطيك الصحه على الاتصال تاعك حسن. ربي يشكركم وربي بعد علينا بالله ان شاء الله. ان شاء الله يعطيك الصحه. كانت هذا كان معنا حسن هو سائق اجره كان هو ثاني عامل ذات دخل يومي اتصل بنا وحكى لنا يعني كيفاش يعني تجربته من هاد الازمه. اني نسمع الفريق التقني يهضر معايا قبل ما نديرو فاصل موسيقي. ماذا بيا نروحو لفيديو على تصريح لوزير الصحه عبد الرحمن بن بوزيد اللي تحدث ولا عطى يعني فكره اقترح لكاع الجزائريين انهم هما يخيطوا لي ماسك في البيوت تاعهم. نشوفوا التصريح ونعاودو نقولو. نشتي اي انا نشت اون سوما دون بوكو دو فيسين اي جانفيت اوسي لي فامي ا ان فير. C'est d'une simplicité, je ne parle pas des couturières, c'est quatre tissus à ces dimensions, cousus main ou cousus à machine, plus des lanières ou un élastique, et ça fait masque. Moi j'ai des masques qui ont été faits par mon épouse, qui a fait à ses petits-enfants, qu'on peut très bien, et puis bon, je prends l'exemple de chefs d'État de France ou des États-Unis qui ont invité la population à faire eux-mêmes leurs masques. Donc ce n'est pas une proposition du ministre algérien pour qu'on ne nous situe pas dans une certaine position, mais des pays très nantis ont demandé à ce que on fasse. في محله من عند وزير الصحة إلا أنه كاين هذا الشيء طرح يعني مشكل حتى ولا الجزائريين والعديد من الجزائريين يعني والخياطات أو محلات الخياطة راهي تصنع كمامات كاين اللي يوزعوها مجانا وكاين اللي يبيعوها. إلا هذا الشيء طرح مشكل لدارة القماش لأنه محلات القماش يعني راهي أو بيع الأقمشة راهي مغلقة في هذه الأيام ولي روبون تاني تاع الإلاستيك استدير كاع المواد اللي نستعملوها باش نخيطوا الكمامات يعني ما راهيش متوفرة. دونك هذا الشيء هذا المقترح تاني يطرح مشكل آخر. قبل ما نروحوا لاتصال او ناخذوا اتصال اخر ماذا بيا نذكر بالحالات المؤكده. عدد الحالات المؤكده في الجزائر راهو 2070 حاله 326 وفاة. سجلنا 13 وفاة خلال 24 ساعة الأخيرة وتبقى البوليدة والجزائر هما المنطقتين الأكثر تضررا أو اللي سجلوا أكبر عدد من الحالات. البوليدة راهي لحقا 575 حالة 15 حالة في 24 ساعة الأخيرة. الجزائر 368 حالة 14 حالة في سجلت خلال 24 ساعة الأخيرة.
أما نسبة الوفيات نشوفوا أنه الجزائر يعني 26% والبليدة 26%. ذكركم 021-78-24-45 تصلوا بنا مرناش ساكتين. موضوع اليوم هما العمال ذات الدخل اليومي اللي هما يعتبروا فئة تتعرض ل يعني فئة هشة خاصة خلال الأزمة الحالية. نروح الفصل الموسيقي ونعود نقول تبلي عقلي وحط راسي في الرايا ندير سود شهود عليا الخبر البوليسي ساعات تبلي عقلي وحط راسي في الرايا ندير سود شهود عليا الخبر البوليسي طلع لي ماشينا ونقص روحي بالي ويا شوفي فين شوفي فين ما درتي فيا يا صوالح يكفيني نصنف في الماضي ذكريات
كما شفتوا زميلي أنيس حمزة شلوش يعني عنده وعكة صحية اضطر انه يخرج وفي وسط البرنامج. نتمنى انكم يكون غيان دو غراف باش فعليه أنيس حمزة شلوش. وانا اللي حنكمل معكم عدد اليوم. عندنا اتصال. يلا هالو. وي بونجور. الخير. خير صباح. الحمد لله. شكون معايا؟ معك مسيو بس عداكبو. بس الخير بس من أقبو. اتصلت بنا يعني ديجا في البرنامج. يعني حكينا احنا اليوم الموضوع تاع اليوم على العمال ذات دخل يومي دونك لي جورنالي اللي لقاو روحهم بلا خدمه لقاو روحهم بلا مدخول في هاد لا كريز. بصح وانتم على يعني على مستوى المؤسسات كيفاش اسكو راكم متخوفين من تمديد فتره الحجر الصحي؟ بس سا ديبون دو لا تاي ديجا دو لانتربريز دو سي كاباسيتي. Bien sûr, si ça se prolonge au-delà d'une certaine date, je sais pas laquelle exactement, le problème va se poser concernant, on va dire, le paiement des travailleurs qui sont dans une forme quand même de chômage technique. Je sais pas, est-ce que les entreprises pourront prendre en charge indéfiniment, indéfiniment, c'est sûr qu'elles pourront pas. Prendre en charge le paiement des salaires de leurs travailleurs ou pas possible. De toute façon, c'est clair que c'est pas possible pour beaucoup d'entreprises. Vous représentez l'MOSSS, vous représentez une entreprise. Comment vous vous organisez en ces temps de crise? Le mot d'ordre, c'est un peu c'est la distanciation sociale. D'accord. La distanciation sociale, donc ça veut dire faire en sorte qu'il y ait le moins de travailleurs possible sur le terrain. La mise en congé des travailleurs qui ne sont pas tout à fait essentiels au processus de production, des travailleurs qui peuvent travailler un peu depuis chez eux, donc le télétravail, plus les mesures d'hygiène classiques, donc concernant, on va dire, par exemple chez nous, il y a la prise de température des travailleurs aux entrées de l'usine, la distribution des gels alcoolisants, le port des bavettes, etc. Voilà ce qui se fait pour... Au fait, Halsma, dans le cas où le confinement sera comment dire, dans le cas où le confinement يعني يتم تمديد وش راك حد دير يعني وش كيفاش راك تشوف المؤسسة تاعك؟ Allô. Bon, nous espérons, on peut pas, c'est l'hypothèse du pire, c'est-à-dire que si le confinement sera prolongé, voilà. Et les prolonger pour une durée assez longue, bon, ce sera les mêmes mesures qui vont être à l'œuvre pour aussi longtemps qu'il faudra. Le problème qui se pose après, c'est le paiement des travailleurs qui travaillent pas. Donc on a vu que dans plusieurs pays du monde, y compris des pays, on va dire, d'Afrique du Nord, c'est l'État qui assure une partie des salaires. Passer. Je ne pense pas que les entreprises peuvent payer sur une longue durée des travailleurs qui ne travaillent pas. Merci beaucoup, Mohamed Bessal, et tes salaires. Merci à vous. بون كوراج. كان معنا محمد بسالي تحدث على المؤسسة تاعه وتحدث على كامل يعني الطرق يعني اللي راهم ينظموا فيها باش يعني يجوزوا هذه الفترة فترة الحجر الصحي وين ما يقدرش كل عمال يعني عدد كبير من العمال يكون متواجد بالمؤسسة. دونك كاين اللي راحوا في عطلة مجبرة يعني اونتر غيومي، كاين اللي راحوا اللي راهم يقدروا يديروا تيلي ترافاي، وكاين اللي لازم يكونوا حاضرين داخل المؤسسة. كان معنا كاين مشكل مع الفريق التقني ما نسمع فيه. نروح الفاصل الموسيقي ونعاود نولو. واللي جوز دو باساج بي لي عشتو طاجي كان ومحيتو مراسي يبقى القلب انا والبوردي
براسك الشي اللي كان في الباسي واللي توزد وبصاجة فيه اللي عشت وتراجك أنا ومحيت ومراسي يبقى القلب أنا وكور بعيد أنا بحور وانتي أحضانك بردة معيت ندور ندور بلا فايدة أنا مقهور وانتي أحضانك بردة معيت ندور راني مدي راي الناس صوفي وانا نسيت في كل حكاية خلصت دموع مدي بارفايت وزاري جامي بري وتقول صاح ضربني بالمقطور راني مدي راي الناس صوفي وانا ساكتين حبيت نجوز فيديو لعامل نظافة عنده نداء يوجهه على ظروف العمل اللي راهو فيها. يلا السلام عليكم. من نبدا لكم مين؟ والله العينة والله العينة راني نهضر على المسؤولين اللي خافوا ربي. كاين شي واحدين هنا والله ما يخافوا ربي، هلاك الناس راها تلقط من البلاستيك باش تاكل. على هلاك والله ما كان ليكونات والله، لا ليكونات راهم يمدوهم بالوجوه بالوجوه، اقسم لكم بالله لا راهم يمدوهم بالوجوه الماسك. حنا ها ما كاش ليكونات والله ما كان ليكونات. كنا راه هضرت درت فيديو، جاو عندي وحدين قالوا لي علاه دير فيديو ومنا انا ندير فيديو وربي ان شاء الله بسكون انا سبه باش نفضحكم انتوما، خاطر انت الجلاخ تاعك تعيفه باش تخرجه في البيدو، البيدو تاعك تاع الجلاخ تعيفه. حنا رانا نضلوين على بالنا بورسامين جات كرتون مين جا السبيطار يدفع، وانتوما شركات اوراسكو ماد غاز سونال غاز سوناتراك ما الماكله اللي راكم تقيسوا فيها انتوما اوراسكوم اوراسكوم والماد غاز الماكله راكم تقيسوها بعد مدهم هي الحيوانات ماشي تقيسوها في الجلاخ والزاج ديروا على جهه. الله يرحم الوالدين، الناس راها تعاني. وين على بالنا بلي بوسا راها جايه منا كرتون من راه جاي صوالح سبيطار اللي باري القرع الزاج الشعب ثاني نصه الشعب تاعنا نصه تعب تعب على تعب. يقولكش بلي بوسا فيها زاج ولا الزاج يحطها على جهه برحمه الوالدين. راني نهضر على المسؤولين، راني نهضر مع المسؤولين اللي يخافوا ربي. كاين شي واحدين هنا ما يخافوش ربي. فيديو يعني
مؤثر كثير، يعني نذكروا انه عمال النظافه يعملوا يعني في ظروف جد صعبه بدون ادنى يعني ادنى مواد للحمايه، ما عندهمش لي غون، ما عندهمش الكمامات كما يقول، حتى توزيع لي غون يدير يندار بطريقه ما على بالهمش شكون هو يدير لي غون شكون ماهوش يدير لي غون. دونك مؤسف جدا، تحيه و اون تري غران بونسي لعمال النظافه. هذا اتصال. الو اتصال من لطفي مدني جزائري مقيم بتونس الشقيقه. الو الو وي بونجور. وي بونجور اميلا، كومونت اليز فو؟ تري بيان اي فو؟ تري تري بيان. ميرسي بوكو دو نوز افوار ابلي امارانا سكتين. Alors, parlez-nous un peu de la situation en Tunisie. Comment ça se passe ? Bon, ben, en Tunisie, la Tunisie, comme le Maroc d'ailleurs, mm-hmm. a enregistré son premier cas de contamination le 2 mars. Mm-hmm. Et le dernier bilan communiqué hier, 14 avril, faisait état de 747 cas de contamination. C'est-à-dire, ça, c'est les cas donc, détectés, avérés. Et 34 décès sur un total de 12 415 dépistages. Donc c'est un bilan relativement faible, c'est-à-dire c'est un taux de létalité, c'est-à-dire de mortalité par rapport aux cas détectés de 4,8%, ce qui est inférieur à la moyenne mondiale qui est de 6 et quelques, ce qui est inférieur aux voisins Maroc et Algérie. Au Maroc c'est 6,5% à peu près, mm-hmm. et en Algérie c'est 15,5%. Voilà. Et quelles sont les mesures appliquées ou annoncées par le gouvernement tunisien ? Alors, la Tunisie, elle a procédé assez rapidement, mais par étapes. En gros, il y a eu fermeture des frontières, des écoles, des restaurants, des commerces non indispensables, mm-hmm. un couvre-feu nocturne entre 18h et 6h du matin sur tout le territoire national, le confinement à domicile depuis le 22 mars. Et les gens respectent le confinement ? Il y a beaucoup de circulation dans les rues ou ça se passe comment ? Non, alors ça dépend des quartiers et des villes, mais dans l'ensemble, au début, ça a été évidemment un petit peu difficile. Mm-hmm. Les choses sur le terrain ne sont pas. Le confinement n'a pas toujours été bien compris ni bien appliqué. C'est un peu comme en Algérie. Voilà, mais on n'a pas remarqué d'intention manifeste des habitants de ne pas respecter les consignes. Il y a eu, par exemple, des attroupements au bureau de poste parce que le gouvernement a mis en place une aide pour les plus démunis de 200 dinars. Et les gens se sont donc précipités dans les bureaux de poste pour aller retirer C'est une aide qui concerne les familles démunies ou les personnes qui ont des revenus journaliers ? Non, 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 c'est les familles démunies. Alors, les mesures d'accompagnement, alors, le Premier ministre a défini les objectifs du gouvernement, ne laisser aucun Tunisien dans le besoin, ne perdre aucun emploi ni aucune entreprise. Alors ces objectifs risquent de se révéler trop ambitieux, mais en tout cas des mesures d'accompagnement ont été prises pour soutenir les emplois mmh. et les catégories les plus fragiles de la population. Ainsi, on a par exemple une allocation de 200 dinars tunisiens, c'est à peu près la moitié du SMIG, qui a été débloqué pour 900 000 ménages, à peu près un peu plus de 3 millions de personnes en bénéficieront. D'accord. Des accords ont été trouvés entre le gouvernement, la centrale syndicale et le patronat pour assurer les salaires des travailleurs. Et là, par exemple, l'État va verser 200 dinars pour chaque salarié et le reste. Ça couvre une partie du salaire, c'est ça ? Voilà, ça couvre une partie du salaire. En tout cas, l'État verse 200 dinars pour tout employé. Et le complément de salaire est versé par l'employeur. D'accord, donc c'est pour assurer une partie des charges de chaque entreprise. Voilà, exactement. C'est pour aider un peu les entreprises. Et puis, bien sûr, dans le secteur public, dans l'administration, mm-hmm. les salaires sont intégralement versés. Alors, c'est des mesures qui sont que le gouvernement ne pourra pas soutenir sur le long terme. Là, ça marche pour l'instant, mais on ne sait pas combien de temps ça va durer. Et, allô ? Oui, je vous écoute, allô ? Vous êtes toujours en ligne. Oui, on sait. Et le coût global pour le budget de l'État a été chiffré à environ 3 milliards de dinars, c'est-à-dire à peu près 1 milliard d'euros.
et qui devraient être couverts par les bailleurs internationaux. Le FMI vient de débloquer 745 millions de dollars, l'Union européenne un don de 250, ça fait des... صرحنا الاتصال للاسف بلك نقدروا نتصلوا به مره اخرى كان معنا لطفي مدني جزائري مقيم بتونس نروحوا نعطيو شويه نعاودوا نوليو لعدد الحالات المؤكده فالجزائر تسجل 2070 حاله مؤكده موزعه في 47 ولايه دونك الجزائر والبليده هما الاكثر اللي سجلوا اكبر عدد من الحالات وهران 134 حاله 87 حاله في سطيف 82 حاله في بجايه 69 في تيبازا عند فلات سجل 63 من جهه تيزي وزو 53 شلف 41 برج بوعريريج 41 كذلك 40 بالنسبه لقسنطينه 38 تلمسان مستغانم 35 حاله الجلفه 29 28 للمديه و28 كذلك لبومرداس تسمسلت فيها 26 حالة جيجل 24 حالة الوادي 23 حالة 22 حالة في سكيكدا 21 مريض بكوفيد 19 بسيدي بالعباس 21 كذلك في باتنا معسكر عندها 20 حالة أم البواقي 18 حالة غردايا 17 حالة البويرة 16 حالة عند تيموشنت 15 حالة ورقلة 14 كذلك لعنابة 11 حالة في اللي كل من بسكرة خنشلة الغوات بشار 10 حالات المسيلة كذلك 10 حالات وغيليزان كذلك تبسة 7 حالات قالمة 6 حالات سوق هراس فيها 6 حالات كذلك نفس العدد بالنسبة لكل من تشارت أضرار أما ميلا سجل 4 حالات طارف كذلك 4 حالات إليزي حالتين أما كل من البيت تمن راست والنعامة سعيدة تندوف يسجلوا حالة واحدة في العالم عدد الحالات الحق لمليون وتسعمية وستة وتسعين وستمية وواحد وثمانين وفاة ماشي حالة وفي الجزائر عندنا اكثر من 300 وفاة 2890 راهم تحت العلاج و691 حالة شفاء نروحوا لفاصل نعاودوا نولوا في الجزء الثاني me dead while I was passing by, and now I beg to see you dead just one more time. Ooh, I see you every night, and oh my, I like your style. Ooh, you make me wanna try, and now I beg to see you dead. ما زلنا في مرانا ساكتين 021 78 24 45 اتصلوا بنا قبل ما نبداو في الجزء الثاني زميلتي شهرزاد عمرو جات تعطي لنا كورونا ترند بس الخير شهرزاد مره اخرى نور اهلا اميره مرحبا بكل المتابعين في فقره كورونا ترند واهم المواضيع المتداوله على مواقع التواصل الاجتماعي سجلت الولايات المتحدة الأمريكية أمس قفزة قياسية في وفيات كورونا بأكثر من 2300 في يوم واحد لتتجاوز بذلك 25 ألف وفاة فيما زاد عدد الضحايا في نيويورك وحدها عن 10,000 نشاهد هذا الفيديو لطبيب يرصد الأوضاع في غرفة الطوارئ بإحدى مستشفيات نيويورك I'm about ready to walk into the ED. We'll see what the situation's like. I heard that our volume is just exploding and we have so many people in the hallways that are all COVID positive. Things are just totally crazy right now. Everyone is COVID positive in these hallways. All you hear is oxygen. I'm seeing young patients, old patients, people of all age ranges who are just incredibly sick. And you can even hear it now that as I'm walking through patient rooms in the hallway, you just hear oxygen. The ventilator machine, you keep it protected with plastic covering just to make sure it does not get contaminated. We have our suction, we have our oxygen, we've got our monitor. I've never seen us have an empty spot in the critical care bay, but we try to make sure that we at least have space for one more emergency that comes through.
وبسبب هذا الوضع المتأزم، قال حاكم ولاية نيويورك أندرو كومو إنه لن يلتزم بأي أمر قد يصدره الرئيس دونالد ترامب بإعادة فتح ولايته بطريقة غير آمنة في خضم تفشي كوفيد 19. نذكر أن دونالد ترامب قال أن بعض الولايات سيتم فتحها قريبا وربما قبل نهاية الشهر الجاري. أعلنت الصين أمس أنها وافقت على إجراء اختبارات سريرية على البشر للقاحين تجريبيين إضافيين مضادين لفيروس كورونا المستجد. اللقاح الأول الموافق على تجربته تم تطويره من قبل شركة أدوية صينية وهي سينوفاك بيوتيك. أما اللقاح الثاني فقد تم تطويره بواسطة معهدي المنتجات البيولوجية وعلم الفيروسات. وكانت الصين قد وافقت في 16 مارس على تجارب أولية للقاح تم تطويره بواسطة الأكاديمية العسكرية للعلوم الطبية ومجموعة التكنولوجيا الحيوية. وبهذا باتت الصين تجري اختبارات سريرية على 3 لقاحات تجريبية مختلفة. وقد أعلن باحثون أيضا من جامعة أكسفورد البريطانية أمس أن سبتمبر القادم قد يكون موعدا ممكنا للبدء بالتطعيم على نطاق واسع، يعود السبب إلى أنهم مختصون فيما يتعلق بتطوير اللقاح، إذ سبق وطوروا لقاحا ضد فيروس كورونا المرتبط بمتلازمة الشرق الأوسط التنفسية. إلى أمريكا، الأمريكية جينيفر هالر صاحبة 44 عام وأم لطفلين هي أول شخص في العالم يتلقى لقاحا محتملا لعلاج كورونا في 16 مارس الماضي كما نشاهد في الصورة. وصفت هالر بعض الأعراض التي مرت بها قائلة أنها تعرضت في اليوم الأول لارتفاع قليل في درجة حرارتها، وفي اليوم الثاني كان هناك ألم شديد في ذراعها الأيسر، وأضافت أن فيما عدا ذلك كان كل شيء على ما يرام فيما بعد، ويعد الأمر سهلا مثل تعاطي جرعة الأنفلونزا العادية. إذن جينيفر هالرت قد تعاطت اللقاح وذكرت ما كانت الأعراض الجانبية له. ومن المقرر أن تحصل هالر و44 متطوعا لتجارب اللقاح من المقرر أن يحصلوا على الجرعة الثانية الأسبوع المقبل، وتستمر عمليات المتابعة والتحاليل الطبية وتسجيل البيانات والأعراض حتى ربيع عام 2021. كورونا يضرب أعمال المؤثرين وصنع المحتوى على مواقع التواصل الاجتماعي خاصة يوتيوب وإنستغرام، وهذا بسبب إلغاء السفر والفعاليات القائمة على المؤثرين وانخفاض في عروض الأعمال، ما جعل بعضهم يغير من استراتيجيات الإيرادات باللجوء إلى البيع للمنتجات أو الاعتماد على مصادر مثل الاستشارات والتدريب. بهذا أنهي معكم فقرة كورونا ترند لنهار اليوم. شكرا شهرزاد على هذا كورونا ترند. شكرا عودة مجددا للجزء الثاني اللي مرناش ساكتين. ذكركم انه رقم الاتصال تاعنا 011-78-24-45 تصلوا بنا. قبل ما ناخذ اول اتصال لهذا الجزء نطرقوا لفيديو لمجموعة شباب قاموا بتخريب في الفيديو يعني في لاكوت ديفوار. مجموعة شباب قاموا بتخريب مركز اختبارات لتجريب اللقاح لكوفيد 19. Voilà, les jeunes sont en train de démonter le chapiteau. Cela exprime le contentement de la population parce qu'il y a beaucoup d'habitations dans les environs. C'est un quartier d'habitation. Voilà, merci les jeunes. Si je suis à
هذه مجموعة أفريقيون يعني يرفضون تجريب اللقاح لكوفيد 19. نذكر أنه في دائما في الجزء الثاني لحصة مرنج ساكتين خصوا وقت صغير سميناها الرواق الأبيض، يعني نتحدث فيه على كل العمليات التطوعية والجمعيات في هذه الأوقات. ألو عندنا اتصال. ألو ألو بونجور أميرة. بونجور الخير بدر حفشان. بونجور واش راكم صباح فزال بيان؟ الحمد لله انا راني لاباس. زميلي حمزه راح عنده الى يو ماليز دونك الى كيتي لو ستوديو. اه لا توت سويت باش فعليه جيسبر كي سايرا ان شاء الله ما يكون غير الخير كيتوميترا ان شاء الله. بدر اليوم حبينا نهضروا على لي جورنالي دونك العمال ذات الدخل اليومي لي باغ اكزومبل لي تاكسيور با لي سباغين لي خدموا لي باركينغور لي ريسيفور لي حفروا اي تو سا. استكو فو زافي بريفو يعني عمليه تطوعيه لهاد الفئه من الناس؟ Ben, j'ai envie de dire que moi, dans mon secteur là d'activité par rapport à la solidarité, non, je n'ai pas, je me suis pas concentrée sur les questions d'aide alimentaire ou la entre guillemets d'aide à la survie des petits revenus. Mm-hmm. Par contre, ce que je vois s'organiser de plus en plus autour de moi, je ne sais pas quelle est donc la quel est le rythme de cette organisation, mm-hmm. mais ça se met quand même en place. C'est des comités de quartier. J'en tiens comme exemple, pour exemple, mon quartier à Al-Hamma, Belcourt, où mes voisins se sont constitués. Déjà, bon, il y a un comité de quartier qui est là installé depuis un moment. Mm-hmm. Mais ce comité a eu l'intelligence de prendre l'occasion de cette crise pour éventuellement faire une liste de personnes qui n'ont pas de revenus ou qui ont des handicapés à la maison ou qui sont en situation de chômage technique ou chômage tout court parce que les revenus relèvent et tout, parce que bon, عندنا الناس اللي يخدموا دي جورناليي في الحومه دايور ميم سي دي فوازان تري بروش ا نو اي دونك هي اون ليست كي ايتابلي سيت ليست ايتابلي ميتنون او ديبي ايل فا اتر بريزونتي ا لا بي سي مي سا سيت اون اورغانيزاسيون ان اسيستون اورغانيزي موا جو نو في كو ريليي كو كيكسبريمي لا لورغانيزاسيون كي سي فيت دون مون كارتيي. Mmh. Donc, il y a une liste de personnes dont le besoin qui est là, qui est établi depuis quelques jours, qu'elle est transportée à l'APC parce que l'APC a cette responsabilité, entre guillemets, de doter les familles nécessiteuses d'une aide. Et surtout au Ramadan spécialement, il y a ce qu'on appelle le Qafat Ramadan. Là, comme on est dans une situation exceptionnelle, extraordinaire, entre guillemets, ils font aussi la même chose, donc ils ont fait appel, donc par voie de gouvernement, c'est Jarod qui avait dit constituez-vous en quartier, faites ce qu'ils entre guillemets des actions de citoyenneté. Donc les APC sont obligés de suivre parce que la directive elle est donnée aux collectivités locales. Maintenant, selon les échos de mon quartier, les APC suivent. Donc ces listes-là, elles sont intégrées dans les anciens listes des APC. Mmh. Et ils vont être aidés. Et par contre, là où l'APC ne pourra plus aider, c'est-à-dire elle va donner forcément mais si ça, ce n'est pas, ça ne suffit pas ou là, à ce moment-là, le quartier va cotiser et aider les voisins dans le besoin. Mmh. Ça, c'est pour ce qui est dans mon quartier. Mais j'ai le même écho, par exemple, mmh. de cette organisation qui se fait. Là, maintenant, actuellement, à Bougara, le village encerclé dans la wilaya de Blida, qui elle-même est confinée et est fermée. Et on a contacté مقبله un médecin qui travaille à Bougara, qui a dit que la situation est un peu compliquée. Donc, est-ce que vous avez des échos? Est-ce que les aides ont été là? Les aides sont en train d'arriver. Je viens de parler à un médecin. Est-ce que, je ne sais pas si vous avez parlé au même médecin. C'est Agoun, Agoun. C'est ça, ben oui. C'est oui, je viens de parler à Dr Agoun et il me dit que c'est, je sais pas si, voilà, il me dit que il y a une organisation interne citoyenne qui s'est mise en place et qui est très efficace par rapport à justement à l'aide aux personnes dans le besoin, par rapport à la confection de bavettes, par rapport à la confection de visières, ça se met en place. Par contre, ce qu'il déplore, et là où il n'y a rien presque, je veux dire, c'est là le manque de sensibilisation ou alors l'absence de conscience. Parce que
on a beau à sensibiliser les gens qui me cherchent trop le dar mais donc c'est ça je... les c'est vrai les quand tu as des cités des appartements exigus ou la promiscuité ou des jeunes qui supportent pas d'être enfermés ça aide le hal. Par contre, on peut aussi leur de demander à ces familles-là de confectionner eux-mêmes des bavettes. Là, on a confectionné, faut pas parce qu'on peut pas on peut pas avoir accès à d'où les bavettes. Elles sont très difficiles à avoir. Ce qu'il y a comme effort de production solidaire, il va directement au premier effort qui est les hôpitaux. On peut pas. Je vais pas. Par exemple, si j'ai un don, je vais pas m'amuser à donner au quartier. Je vais directement donner à un centre de santé ou à un hôpital. Qui sont les plus concernés en ce moment ? Pardon ? Qui sont les plus concernés ? Voilà, c'est ça. Donc, ce qu'il faut faire, c'est de se munir son châle ou là de confectionner sa propre bavette ou là de se tenir. C'est très gênant de se tenir la bouche, un mouchoir, mais autant prendre un petit moment, d'ailleurs 5-10 minutes, et confectionner même un truc pas très beau. Ça peut aider, ça peut sauver. Voilà. Donc, il y a une chaîne de solidarité qui se met, mais il y a aussi des associations très anciennes qui sont sur le terrain, qui m'a l'association de Fares Affaires, qui est là sur le terrain depuis longtemps, et d'autres associations. Où est-ce qu'il y a l'association de Fares, elle est là, ils sont là depuis avant le corona, bien sûr, mais ils sont là, et ils dirigent leur action vers... envers les pauvres et ils se sont concentrés sur les SDF parce que c'est une frange très très fragile. Oui. Les SDF et les malades mentaux, on sait qu'ils n'est tout ça. Hadoma, ils sont à chaque fois, ils leur préparent des repas, ils font beaucoup d'actions et je pense que vous devriez le contacter. C'est un monsieur qui travaille beaucoup sur le terrain. C'est noté. On va essayer de le contacter voilà. Pour les prochains numéros. Yatek Saha Badra Hafian. Bon courage, Foujlaki Deli. على خير بدرة كانت معنا بدرة حفيان اللي راهي يعني تمثل عديد من العمليات التطوعية والجمعيات اللي يعني تعمل معهم في هذه الأوقات اللي نشوفوا كاين بزاف حملات تطوعة كاين بزاف يعني vraiment une vague de solidarité في المجتمع الجزائري وحتى في العالم في هذه الأزمة. نذكركم انه 021-78-24-45 هذا هو الرقم اللي تقدروا تتصلوا بنا به. فاصل موسيقي ونعود نولو. les résultats اللي ظهروا لنا لحد هذا الوقت تاع ان سونداج اللي درناه في الفلو لايف فيسبوك تاعنا. قلنا هل تمارسون عمل يعتمد على دخل يومي وهل تضررتم جراء الحجر الصحي؟ دونك 44% نتوما قلتوا لنا انهم نعم وتضررت من الحجر الصحي. 8% او زوج شخصين قالوا لنا نعم ولكن لا اتضرر من الحجر الصحي. 16% قالوا لا ولكن دخلي تضرر من الحجر الصحي. و 32% قال لا ولا أتضرر من الحجر الصحي. نعود نقول الفصل الموسيقي ونأخذ أول اتصال بعد ذلك. لما راناش ساكتين هذا اول اتصال بعد اتصال تاع بدر حفيان اللي يعني هو يكون في فقره الرواق الابيض. الو علوي مساء الخير. صباح الخير عليكم. صافا لاباس الحمد لله. وانت سي كمال؟ كمال وي اكزاكتومون. كمال طباخ؟ نعم اكزاكتومون. واش راك كمال؟ صافا الحمد لله.
الحمد لله. كما اليوم حبينا نهضروا على الناس اللي يخدموا يعني نهار بنهار، الناس اللي عندهم دخل يومي كيما انت بالك. الو انا بركاني كيما الناس هادو، ما عندي دخل يومي نتاعي. كمال قول لي برك، انت طباخ يعني في اي مجال؟ فاش تطبخ؟ بون جو سوي ان شيف دو كويزين غاسترونوميك في الطهي مؤخرا. في المطاعم تخدم؟ في المطاعم سي صح؟ اعطيك صحه، في المطاعم دي لوكس كما راه معروفه بالجزائر العاصمه. انا مو دي تريتير دي تيت تاع ميور شيف كويزين اسبوار اون الجيري. برافو. اذا اعطيك صحه. دونك المجال هذا يا راه واسع بزاف، وحنا اللي نقولوا لك رقم المطعم تاعنا ضررتوا بالحجر الصحي في المطاعم. اوكي دونك ما عندك حتى مدخول من نهار غلقتوا المطعم؟ ما عندك حتى مدخول؟ يا اختي نقدر نقولوا ما عندنا حتى مدخول للاسف. حنا كيما نقولوا نديروا مبادرات صغيره بعد ما غلقنا المطعم تاعنا، مثلا نعقموا الاحياء تاعنا، نديروا تبرعات للناس اللي محتاجه. حاجه مليحه هذا، واش نقدروا نديروا عليه؟ حاجه مليحه. ما يعني ما عندكش مدخول يعني هكا اكوتي ولا ما قدرتش يعني دونك الانسان كما يقولوا مزيه بالك دار شويه حسابات، وهي جينيرال حنايا طون في جانا هدايه، انا نخلي توجور يكون عندنا مدخول ابار اكوتي هدايا. مدخول هذاك راهو كما يقولوا تاع لافيني راك تحقو في الريستو تاعك، راك تحقو بليزيور شوز. دونك بهذاك المدخول رانا نسيرو به مع الدار تاعنا، رانا نسيرو به في هاد لابيلود اللي ندوزو فيها. ولو كان يطول الحجر الصحي، لو كان يزيدو شهر ولا شهرين، كيفاش راك تشوف انت الوضع تاعك وتاع كاع الناس اللي عملوا معاك؟ والله غير الوضع راح يكون خطير شويه هنا وعندنا. فريمون راح يكون خطير، باسكو انا بالك ما نهضرش على روحي، باسكو بوتا نقول الحمد لله فهمتيني. بصح كاين الناس، نعم كاين الناس عندي يخدموا في ريستورون دونك تلقاي لابي تاعهم شويه شويه شويه، و اكيد تعرفي كيفاش كاين الناس اللي عندهم سالير معين، دونك هذوك هما اللي راح تقيسهم بزاف، اللي راح بالك يقيسهم شويه الضهر. اوكي صح. نتمناو انه تجوز هذه الفتره كيما انت وكاع الناس اللي في نفس يعني الوضعيه، تجوزوا باقل خسائر ممكنه كمال. ان شاء الله ان شاء الله. هذا ان شاء الله. يعطيك الصحة كمال على الاتصال تاعك. كل الناس يديروا مبادرات ويعاونوا الناس هذه اللي محتاجة. لأنه حتى الناس العمال ذات الدخل يومي هما ثاني يعتبروا محتاجين، دونك ما عندهم حتى مدخول في هذه الأوقات، ما نشوفوش غير الفقراء، هاد الناس ثاني محتاجين، وبالك بالك ما يقولوش ما عندناش يعني، لكن يضروا كثير. يعطيك الصحة اكزاكتومون. يعطيك الصحة كمال على هذا الاتصال. إلى اللقاء. إلى اللقاء. كما شفتوا كان معنا كمال اللي هو طباخ، تحدث على الناس اللي عملوا في المطاعم اللي غلقوا منذ بداية الحجر الصحي في الجزائر، ولقاو روحهم بدون مدخول. بالك كمال يقدر يجوز هذه الفترة، لأنه عنده يعني دخر مبلغ مالي اللي يقدر يجوز به هذه الفترة، إلا أنه كاين ناس وكاين عائلات تضرت كتير ولقاو روحهم بدون مدخول، وهما فئة هشة في هذه الأوقات الصعيبة اللي تعيشها الجزائر أو البشرية جماعة. 021-78-24-45 هذا هو رقم الهاتف تاع مراناش ساكتين، اتصلوا بنا إذا كنتوا معنيين بصفة قريبة وبعيدة بهذا الأمر أو موضوع اليوم، العمال ذات الدخل اليومي في هذه الأوقات الصعبة، اتصلوا بنا. نروحوا للفصل الموسيقي ونعود نولوا. I'm gonna make you mine.
في التعليق يقول الذي يعرض حياة الناس للخطر بعدم تطبيق الحجر يوجد من يرضعه. أظن أنه يقول هذا الشيء مهما كانت صفته هو يتحمل العواقب. دونك راهو يذكر الناس أنه لازم يقعدوا ويطبقوا الحجر الصحيح، ما تخرجوش إلا للضرورة. نولوا للموسيقى قبل ما نستقبلوا اتصال ربما. كذلك ربح USMH من اللي راهو يشوفنا في الفيسبوك يقولنا بون جورني. مرانا ساكتين 0128-78-45 تصلوا بنا. عندنا اتصال من الغرب من بالعباس. مليسة الو. الو وي مساء الخير مليسة. السلام عليكم واش راكم؟ الحمد لله. وانت واش راكي؟ والله تري بيان الحمد لله. الحمد لله الحمد لله. واش راهي بالعباس؟ والله لاباس الحمد لله. confinement il y a un petit peu de mouvement bon الناس مازال ما دخلتش كاتيغوريمون للدار نتمنى ان شاء الله الوعي تاع الشعب ان شاء الله يبرون الديسي ويكون ان شاء الله ويكون واعي على هذا المستوى باش يدخل كامل للدار ويدير كونفينمون ويحمي العائله تاعو ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله. ليس اليوم عندنا تطرقنا لموضوع تاع الناس او العمال الناس اللي يخدموا بالنهار دونك ذات الدخل اليومي كيما لي تاكسيور كيما السباغين كيما لي بلومبي كيما لي باركينغور المرخصه والفوضويه دونك حظائر السيارات. واش رايك مليسة اسكو هذا الامر يعنيك ولا لا؟ نعم يعنيني هذا الامر باسكو عندي الاب ديالي عنده ان باركينغ مقفول حاليا مقفول باسكو الناس ما راهش تقدر تخرج تعاود تدخل. انا ثاني مضروره بهذا الامر باسكو نخدم في قطاع خاص. ما عندكش مدخول سي صديفيان ديفيسيل. قولي لي مليسة حبستي انت في الخدمه في منذ بدايه الحجر الصحي؟ انا في لابواط اللي نخدم فيها ils nous ont fait tout sortir pour un congé annuel. Donc vous avez consommé le congé annuel تاعكم. Consommé le congé annuel تاعنا exactement.
Donc, je sais pas, est-ce que le salaire est assuré ou au moins pour cette période. Pardon ? قلت لك ما على باليش الا يعطيو لكم رواتب شهريه تاعكم في هذه الفتره ولا حبسوا لكم يعني في لونتربريز اللي خدمت فيها انايا لو سالير اي اسوري صافا صافا وي لو سالير اي اسوري باغ كونت بو سكي باركين كوم فو افي دي سي ان بو ديفيسيل بوك كاين الناس اللي مازال الناس اللي يخدموا بلا جورني ما يقدروش باباك عنده حاضره مرخصه حاضره مرخصه نعم مرخصه وما عنده حتى تعويض يعني من نهار غلق لا من هاللي غلق ما كان حتى تعويض كان ملزوم عليه يغلق ملزوم علينا نغلقوا بياسر وين يخدم الحاضره يعني الا تقدري تمدي لنا يعني وين جايه في حي في قدام مارشي قدام لا في حي داكور دونك تابعه لسكان الحي تابعه لسكان الحي ما كاين حتى واحد راه يقاري عنده دونك الا ايتو اوبليجي دو فيرمي وي دونك فوالا اون ا بيان في دو بارلي سو سوجي رانا نشوفوا بزاف حالات عيطوا لنا وكاين بزاف حالات اللي ضروا بهذا كاين بزاف حالات اللي ضروا كاين سيرتو لي طاكسيور اتصل بينا من قبل سائق اجره صح سيفري وي يعطيك الصحة ما ليس على هذا الاتصال نتمنى ان شاء الله لي طال برون شارج هادو ان شاء الله يعطيك الصحة ما ليس على الاتصال تاعك بون كوراج شكرا سلام الى اللقاء كما سمعتوا كانت معنا ماليسا اللي تحدثت عفوا على الاب تاعها اللي عنده حظيره مرخصه للسيارات واضطر انه يغلقها وما لقى روحه بدون مدخول ما ليس يعني كان عندها شويه حظ لانه راحت لي خدات ان كونجي انوال مي المؤسسه اللي تخدم بها يعني عطات لها يعني الراتب الشهري تاعها لهذه الفتره ما على بالناش الى هذه الحاله حيدوم ولا لا نتمنوا انه في الفترات القادمه بالك راح تكون اجراءات من طرف الحكومه في الايام القادمه اللي تخص هذه الفئه من المجتمع فئه العمال ذات الدخل اليومي لحقنا لنهايه عدد اليوم ناخذ عندنا اتصال بالك عندنا اتصال نخليكم مع فاصل موسيقي ونشوف الى عندنا اتصال ساكتين عندنا اتصال الو وي مساء الخير مصطفى بن جامع من عنابه مساء الخير واش راكم صافا لاباس الحمد لله وانت يا والله تري بيان الحمد لله واش راهو الحجر في عنابه صافا مالغري يبداو الناس يبداو يقلقوا شويه جو بونس في الديار راني نشوف فيهم بداو يخرجوا الناس ماهيش حاجه ملاحه يعني ما كيقول الاسواق مازالها حاله بس كلش حال داير ما عندي ميزور هذيك تاع قال لك يحلوا تاع لي زوتي انفورماتيك ولي ريباراتور ولي بيس دو ريشونج واحد دونك الموفمون عاود رجع كي شغل ليميت شويه دونك سيرتان كارتي قريب شويه شغل ان جور نورمال وين ما كانش حجر صحي ما والو عاود سهولات الحياه كيما كانت ايوي عندنا بدا يتسجل 14 حاله تاع كوفيد 19 لحد الان باش تيليكا ديكلاري تيليكا ديكلاري وي على بالنا كاع بلي عايشين بلي كا ديكلاري افيك لي انسوفيزونس باسكو نهضر مع لي ميدسان جينيرالمون تلقى انسوفيزونس يقول لك اون في با لي تيست نيسيسير باسكو ما عندناش لي تيست اون بو با فير سوفيزامون دو بريليفمون دونك لي غالب اوسي
لي موايان ما كانش لي موايان اون بي با لو رون فولوار ولا سي سي على كل حال الجيستيون كي اي تي فات تاع البلاد هي اللي وصلتنا للشيء هذا. المهم انا واش حبيت نهضر لكم برك عن تي سوجي. وي على بالي تفضل. سي كو البارح حجزوا زكريا بوتاحه اونفان حجزوا البارح يلا يتي بريزونتي واه البروكيور تاع محكمه الحجه في عندنا. البروكيور وجه له خمسه تهم. وشنو هما التهم؟ مانيش نسمع فيك راح لي الو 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 مصطفى الو الو زوز جونح مصطفى على بالك مقاطع في واحد الوقت الاتصال تاعك لو كان تعاود تقول لي من الاول لانه ما كناش نسمعوا فيك. اه داكور. واش به زكريا بوساحه؟ قلت لك زكريا بوساحه زوه اليا دو جور اليا دو جور البارح بريزونتاوه البروكيور تاع محمد الحجار. وشنو هما التهم اللي تم توجيهها لمصطفى بوساحه؟ زكريا بوساحه عفوا. زكريا بوساحه. والله وجهوا له عده تهم منها حتى ترهيب ومناشير ما عندهمش ارهابيه عمل تهم تسمعها. Tu dis que Hadi Touham, je pense pas que j'ai ma. Comment dire Mais je suis dit que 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 je suis dit Je pense pas que هذه التهم نقدروا نوجهها. En tout cas, التهم ثقيلة نوعا ما. نعم. التهم ثقيلة نوعا ما. التهم ثقيلة باسكو حطوا له ثلاثة جنايات وزوج جنح، يعني جنايات جور لاسيسيون كريمينال. جور بور دي زيكري سور فيسبوك راهي شوية صعيبة كوما ماهيش. درك نقرا لك برك التهم نتاعو باسكو شويه يلا هاني نسمعوا في قصته. جنايه اهانه مؤسسه الدوله وهيئه نظاميه، جنايه بث الرعب في اوساط السكان وخلق جو انعدام الامن، جنايه الاشاده ولا ما نعرفوش بعمليات ارهابيه من شانها المساس بالنظام، تحريض على التجمهر الغير المسلح من شأنه الإخلال بالنظام العام، ولا سنتيام والله نسيتها. اون توكا تهم ديالا نوعا ما بور دو سامبل بوست سور فيسبوك، يعني شفنا ربما عباد داروا عمليات الإرهابي هذاك تاع ثمن راس يخرج كل سمانه هذا يحمو كل سمانه، جو بونس ما دارولوش هذا النوع من التهم. للاسف الوغ كنا نستناو ان بو فاجاس من البوفوار هذا، ان بو فاجاس يعني اللي ريسبكت الازمه هذه تاع اللي دارها الحراك والمعارضه، باش حتى هو اللي ريسبكت كيما ريسبكتاوها الناس اللي لونساو الهدنه هذه مالغري كو اي سون كونتر لو بوفوار، مي بور لو بيان دو لالجيري اون ديفي نخليو نون ديفيرون بوليتيك دو كوتي ونروحوا سور لو تيران دونتونت اللي هو نتفاهموا كل مع بعضنا بور كومباتر لو ميليون كوم تاعنا اللي هو الكورونا اكتيومون. مي اون اي ديسو كي نشوفوا بلي لو بوفوار هذا نو ريسبكت ميم با لا في تاع لي الجيريان، ميم با لا سونتي تاع لي الجيريان، وين يل كونتينيو بالتصرفات تاعو هذه و اونتر اوتر لا سونسور تاع راديو ام مغرب ايمرجون اللي هي فريمون سي كاتاستروفيك بوغ لا بريس الجيريان، لانه لا بريس الجيريان لا ليبرتي دو لا بريس لا ليبرتي دو لا بريس سيتي بالك زان دي رار اكي ديموكراتيك اللي كاين في الجيري، واش ما داروش بوتفليقه جو بونس في 20 سنه اي سون تران دو لو فار دركا، يعني ما بقات ني ليبرتي دو لا بريس ني والو، نيمبورت كيل فوا اللي تحضر شويه ما قدروش يرشويوه بلا بيبليسيتي اكتويلمون يقفلوا له بالقوه ولا يدخلوه للحبس. دونك سو سيستيم نو ريسبكتو ريان، ما هو قادر يريسبكتي في والو. يعني كانوا قادرين ميم بور زكريا بوساحه كانوا قادرين يستناو لا فان تاع لو كونفينمون
يعني ماهوش تهمة ماهوش مجرم خطير هذيك بالدرجة تاع اللي لازم يحكموه دركا ولا يهرب. وحتى انه يعني تعتمد هاد التهم تعتمد على دي منشورات في موقع افتراضي. منشورات في فيسبوك يعني فيك يقول بلي انا ضد كذا وضد كذا ويكتب ويكتب اراءه ويكتب حتى ربما يقول معلومات خاطئه وربما ما كتبش معلومات خاطئه ولكن حتى كان تكتب معلومات خاطئه ماهيش بالخطوره اون بليس كي نرجعوا للصح لو كونت تاع زكريا بوساحه il ne récolte même pas pour les publications et il ne peut même pas récolter plus de 150 gens. يعني عدد حتى عدد المتتبعين ديالو راه صغير. صغير. ماهوش هذاك قال انا ما عندوش تأثير كبير. يقدر فوالا ما عندوش صدى كبير، يعني عنده قالك صحابه فاميلتو خوه هادو هم العباد اللي يتبعوا فيه اللي يشوفوا في الكتابة تاعو في فيسبوك اللي كومونتيو له. دونك في بوبليكاسيون تلقى فيها 80 جام و 5 كومونتار، هذه واش من تأثير يعني عندها على المجتمع باش تبعث لك الجو من انعدام الأمن في المجتمع. سوايون لوجيك سوايون كوريكت سوايون يعني سي جوست انا نشوفها بيرسونيلمون باللي سي تصفية حسابات لا أكثر لا أقل. يعني كنت معارض كنت عنصر فعال في الحراك ما قدرناش نحكموها تدير بريز ودا براءة ديجا في قضايا تشبه عنده تهم بعد تشبه للهادي ودا فيهم براءة ديجا من قبل. في ديسمبر مثلا كان في الحبس حطوا حبس الاحتياطي حتى نشارع ودا البراءة ودرك راهم رجعوه للحبس السجن. كانت عنده براءة في أي قضية؟ قضية سيمينار يعني تحريض على تجمهر غير مسلح داروا له في وقتها داروا له حتى محاولة قتل أحد المرشحين في الرئاسيات. أبسيرد ديمو أبسيرد داير ميم ليزافو كان ضحكوا على التهمة هذه سيتي فريمون أبسيرد. يعطيك الصحة مصطفى، الحق الميساج تاعك على ما راناش ساكتين دو موان. يعطيك الصحة على الاتصال مصطفى بن جماع من عنابة. أيا في الأمان. إلى اللقاء. كان معنا مصطفى بن جماع اللي تحدث وجه رسالة لكاع مسجوني الرأي اللي ديتنيو دوبينيون تري غراند بونسي او ديتنيو دوبينيون كاع السجناء او كاع المسجونين في هاد الأوقات الصعيبة وقت الوباء وقت المرض وقت الأزمات الاقتصادية. قولوا لي الفريق التقني لحقنا نهاية البرنامج ولا لا؟ لحقنا نهاية البرنامج. كنتم اليوم مع مراناش ساكتين في 021-78-24-45. زميلنا إن شاء الله نتمنى وأنه يقدر يعاود يولي معنا غدوة في عدد جديد لمراناش ساكتين. أنيس حمزة شلوش اضطر يخرج في وسط البرنامج لأنه كانت عنده وعكة صحية. نتمنى وأنه جيسبرك سي ريان دو غراف. كان معايا في الفريق التقني اليوم رضا داود ما كانش معنا في الإخراج لكن كان معنا أمين بن مسهل في الإخراج. شهرزاد عمروش اللي لعبت دور المخرج اليوم تاني بالإضافة إلى الأخبار، ورضا طارق لعب تاني في الصوت. ما تزعفوش. لحقنا لنهاية البرنامج، نتمنى نكون خفاف عليكم وجوزنا معكم وقت في هذه الأيام الصعبة لي مع راديو ام عم يشوشو داخل مر الفريق التقني ما خلونيش من فنهضر. دونك اتصلوا بنا في بالك نطرقوا لي المواضيع غدوه ولا غير غدوه دائما تكون عندها علاقه بهذه الازمه الصعيبه. 021-78-24-45 كنت معكم انا اميره ابو جمعه في التقديم. سلام.